السلام علیکم ورحمۃ اللہ جی ناظرین، میں تہاݙا میزبان انصر خان، سرائیکی نیوز کوٹ چھٹہ دے نال تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ ناظرین، 4، 4.5 مہینے پہلے ہک وقوعہ بݨیا، دلہن نے دلہے کوں زہر ݙے کے قتل کر ݙتا ہا۔ تے اوں دلہے دی قبر کشائی واسطے جج صاحبان، پولیس، ڈاکٹر، علاقہ مجسٹریٹ، اے سارا عملہ جیڑھا نا ایں ٹائم نوتک محمید وچ موجود ہے۔ قبر کشائی شروع تھئی پئی ہے۔ ایں بندے دی قبر کشائی دے بعد پوسٹ مارٹم تھیسی، پوسٹ مارٹم تھیوݨ دے بعد رپورٹ آوسی تے انہیں دے جیڑھا نا ملزم کیفر کردار تک پہنچسن۔ دوستو، اڄ ویڈیو بݨاوݨ دا مقصد اے، سب توں جیڑھی وݙی غلطی تھیندی ہے نا مدعی کولوں، جیڑھے ویلے بندہ فوت تھیندے یا اونکوں قتل کر ݙتا ونڄے یا مطلب ہے اونکوں زہر ݙے ݙتا ونڄے، تے او پولیس کوں انفارم نہیں کریندا، خبر نہیں ݙیندا، تے اوندے بعد پچھے جیڑھا نا مدعی کوں دھکے دھوڑے کنڈے کڈھݨے آ ویندن۔ تے جے تک قبر کشائی نہ تھیوے، رپورٹ نہ آوے، او توڑی مطلب پولیس کارروائی نہیں کریندی۔ تے 4، 4.5 مہینے دے عرصے دے بعد اڄ جیڑھا مطلب اے قبر کشائی the system بݨے، اڄ تہاکوں ݙکھلیندے پئے قبر کشائی کیویں تھیندی ہے، پوسٹ مارٹم کیویں تھیندے، تے اے کیڑھے طریقے نال تھیندے۔ دوستو، اڄ دی ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے، اڄ کولوں بعد کوئی وی گھاٹا وادھا ایویں تھیوے کہیں نال، پہلے تے اللہ کرے نہ تھیوے، اگر تھیوے تے کوشش کرو ہوں ٹائم 15 تے کال کرو، پولیس کوں آگاہ کرو، پولیس کوں سݙو، تاکہ جیڑھا نا فی الفور جیڑھا نا ایکشن تھیوے، پولیس حرکت چ آوے تے جیڑھے مظلوم نال، مقتول نال ظلم تھیا پئے، اونکوں انصاف ملے۔ تے اساں دعا گو ہیسے، اللہ تعالیٰ جیڑھا نا ایں مقتول کوں صبر جمیل عطا فرماوے۔ دوستو، اے وݙا سارا عرصہ تھی ڳئے ایں معاملے کوں چلدے ہوئے، ایں ٹائم تک مطلب اے صرف قبر کشائی تک معاملہ آ پہنچے۔ اساکوں کامیابی نہ ملدی ودی ہئی، اللہ دے کرم نال ماہ رمضان دے مہینے، صدقے رمضان دے۔